بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. مەن بۈگۈن ئاللاھ جەللە جالالۇھۇنىڭ مۇۋەپپەق قىلىشى بىلەن ئائىلەم جەننىتىم دېگەن بىر يۈرۈش دەرسىمىزنىڭ سەككىزىنچى بۆلىكىنى ھەرقايسىڭلارغا سۇنماقچى. ئەمدى مەن دەرسىمنىڭكى ئاساسىي تېمىسىغا كىرىشتىن بۇرۇن، سىلەرنىڭ سەمىڭلەرگە ئەسكەرتىپ كېلىۋاتقان مۇھىم بىر مەسىلىنى يەنە ئەسكەرتمەكچىمەن. چۈنكى سىلەر بىلەن بىز بۈگۈنكى نۆۋەتتىكى ھاياتىمىزدا بۇنىڭغا ناھايىتى بەك موھتاجمىز، قېرىنداشلار. ئۇ بولسىمۇ، توي قىلماقچى بولغان قىز-يىگىتلىرىمىز توي قىلىشتىن بۇرۇن ئۆزىدە مۇشۇ توي قىلىشقا بىر تېگىشلىك، توي قىلىشقا لايىق بىر لاياقەتنى يېتىلدۈرۈش كېرەك. چۈنكى ئادەتتە نورمال بىر ئەھۋالدىمۇ، مەسىلەن، بىر ئادەم ئاممىۋى يولدا ماشىنا ھەيدىمەكچى بولسا، ماشىنا ھەيدەشتىن بۇرۇن ئۆزىدە بىر لاياقەتلىك كىنىشكا بولۇشى كېرەك. ئۇنداق بولماي تۇرۇپ ماشىنا ھەيدىيەلمەيدۇ. ئادەتتە بىر توپچى مەيداندا توپ تەپمەكچى بولسا، بىر ئىككى ئاي بۇرۇن تەييارلىق قىلىپ، ئۆزىدە بىر لاياقەتنى يېتىلدۈرىدۇ، قېرىنداشلار. بىز سۇغا چۈشمەكچى بولساق قانداق قىلىمىز؟ ئالدى بىلەن دېڭىزغا ئۆزىمىزنى ئېتىشتىن بۇرۇن، دەرياغا ئۆزىمىزنى تاشلاشتىن بۇرۇن، بىر نەچچە ئۆزىمىزدە سۇ ئۈزەلەيدىغان بىر لاياقەتنى يېتىلدۈرۈپ، ئاندىن كېيىن ئۆزىمىزنى سۇغا تاشلايمىز. بولمىسا غەرق بولۇپ ھالاك بولىمىز. ئۇنداق بولغان ئىكەن، بىزنىڭ دۇنيا ئاخىرىتىمىزگە بىۋاسىتە ئالاقىدار بولغان، ھاياتىمىزدىكى ئەڭ مۇھىم بولغان توي قىلىشتىن ئىبارەت بۇ قەدەمنى ئۆزىمىزدە لاياقەت يېتىلدۈرمەي تۇرۇپ قىلساق قانداق بولىدۇ؟ چوقۇم نۇرغۇن ئاۋارىچىلىققا دۇچ كېلىشىمىز تۇرغانلا گەپ. بولۇپمۇ سىلى بىز ياشاۋاتقان دەۋردە. شۇنىڭ ئۈچۈن مەن ئاتا-ئانىلىرىمىزغا شۇنداق تەۋسىيە قىلىمەن. سىلەر بالىلىرىڭنى ئۆيلەندۈرۈشتىن بۇرۇن، قىزلىرىڭنى ئەگۈرۈشتىن بۇرۇن، ئۇلاردا بىر توي قىلىشقا تېگىشلىك لاياقەتنى يېتىلدۈرۈڭلار. بۇ بىز ئاتا-ئانىلارنىڭ مەسئۇلىيىتى. بۇنى بىلىشىمىز كېرەك. مەن ئالدىنقى دەرسلىرىمدە مۇشۇ تويدىن بۇرۇنقى بولىدىغان بىر نەچچە مەسىلە ئۈستىدە توختىلىپ ئۆتكەن ئىدىم. ئۇ بولسىمۇ، يىگىت قىزلارنى قانداق تاللايدۇ، قىزلىرىمىز يىگىتنى قانداق تاللايدۇ، توي قىلىشتا مۇددىئا مەقسەتلىرىمىز قانداق بولۇشى كېرەك دېگەن تېمىلار ئۈستىدە توختالدىم. بۈگۈن ئەمدى مۇشۇ توي قىلىشتىكى ئەمەلىي بىر ئىش ھەققىدە توختىلىمىز. مەن بۈگۈنكى دەرسىمنى ئاساسىي جەھەتتىن بىر ئالتە نۇقتىغا ئىخچاملاپ سىلەرگە چۈشەندۈرىمەن. مۇشۇ چاي ئىچۈرۈش دېگەن نېمە دېگەن گەپ؟ چاي ئىچۈرۈش دېگەنلىك، قېرىنداشلار، يىگىت ئۆزىنىڭ ئۆيلەنمەكچى بولغانلىقىنى قىز تەرەپكە ئۇقتۇرۇش ياكى توي قىلىشقا ۋەدىلىشىش دېگەن گەپ. توي قىلىش دېگەنلىك ئەمەس. ئەمدى بۇنىڭ ئالدىدا مەن يىگىتلەرگە چاي ئىچۈرۈش، داستىخان تاشلاپ بېرىشتىن ئىلگىرى يىگىتلىرىمىزگە بېرىدىغان بىرىنچى تەكلىپىم، سىلەر قىزنى تاللىدىڭلار. مەن دەرسلەردە دېگەن ئۆلچەم بويىچە تاللىدىڭلار. توي قىلىشقا نىيەت باغلىدىڭلار. ئەمدى داستىخان كۆتۈرۈپ بېرىشتىن بۇرۇن بىر قېتىم ئىستىخارە سېلىپ سېلىشىڭلارنى تەۋسىيە قىلىمەن. ئىستىخارە دېگەن نېمە دېگەن گەپ؟ ئىستىخارە دېگەن گەپ، يەنى ئاللاھنىڭ تاللاپ بېرىشىنى ئۆتۈنۈش دېگەن گەپ. ئىستىخارە دېگەن گەپ، تاللاپ بېرىشىنى تەلەپ قىلدى دېگەن گەپ. ئەمدى بىز بۇ ئىستىخارە سېلىپلا باشقا ئىشقا كۆزىمىز يۇمساق بولمايدۇ. مەسىلەن، بۇ قىزدا، مۇسۇلمان قىزدا بولۇش تېگىشلىك 10 سۈپەتنى بىر قۇر كۆزدىن كۆچۈردۇق. ئاندىن كېيىن بىر تونۇش بىلىشلەر بىلەن مەسلىھەت قىلدۇق. ئۇ قىزنىڭكى ئەھۋالىنى سوراپ بىلىپ چۈشەندۇق. ئاندىن كېيىن قانداق قىلىمىز؟ ئىستىخارە قىلىمىز. ئەمدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىس شەرىپتە، ما خاب من استخار ولا ندم من استشار دەيدۇ. ئىستىخارە قىلغان ئادەم ھەرگىز زىيان تارتمايدۇ، مەسلىھەت سورىغان ئادەم پۇشايمان قىلمايدۇ دېگەن گەپ. شۇنىڭ ئۈچۈن مەسلىھەت قىلىمىز، مەسلىھەتىمىز پىشىپ، ئۆزئارا بۇ قىزنى سوراپ، يىگىتنىڭ كېلىپ چىقىشىنى، ئەخلاقىنى سورىغاندىن كېيىن، مەيلى قىز بولسۇن، مەيلى يىگىت بولسۇن، بۇ چاي ئىچۈرۈشتىن ئىبارەت توينىڭ ئەمەلىي قەدىمىدە بولغان بىرىنچى قەدەمنى بېسىشتىن بۇرۇن ئىستىخارە نامىزى ئوقۇشىمىز كېرەك. ئەمدى ئىستىخارە دېگەن نېمە ئۇ دېسە، ئىستىخارە دېگىنىمىز، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىس شەرىپتە، سىلەرنىڭ بىرىڭلار بىر ئىشنى قىلىشقا بەل باغلىغان بولسا، ئىرادە باغلىغان بولسا، ئىككى رەكەت نەپلە ناماز ئوقۇسۇن دەيدۇ. يەنى ئىككى رەكەت خالىسانە نەپلە ناماز ئوقۇيمىز. ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن بىز دۇئا قىلىمىز. اللهم إني أستخيرك بعلمك وأستقدرك بقدرتك وأسألك من فضلك العظيم فإنك تقدر ولا أقدر وتعلم ولا أعلم وأنت علام الغيوب. اللهم إن كنت تعلم أن هذا الأمر خير لي في ديني ومعيشتي وعاقبة أمري فيسره لي ثم بارك لي فيه. وإن كنت تعلم أن هذا الأمر شر لي في ديني ومعيشتي وعاقبة أمري فاصرفه عني واصرفني عنه واقدر لي الخير حيث كان ثم أرضني به ويسمى حاجته دەيدۇ. يەنى ثم أرضني به دېگەن دۇئانى ئوقۇيمىز. يەنى بىرىنچى قەدەمدە مۇشۇنداق ئىستىخارە قىلىشىمىز كېرەك. ئەمدى بۇ ئىستىخارىنى ھەممە ئادەم ئۆزى سالسا بولىدۇ. باشقا ئادەمگە ئىستىخارە سېلىپ بېرىڭ دېسەك بولمايدۇ، قېرىنداشلار. چۈنكى سىزنىڭ ئۆزىڭىزنىڭ ھاجىتى بار. كېسەل بولسىڭىز، دوختۇرخانىغا ئۆزىڭىز بارىسىز. باشقىلارنى مەن ئۈچۈن داۋالىنىپ كەل دېگىلى بولمايدۇ. ئەمدى ئىستىخارە سېلىپ بولغاندىن كېيىن بەزىلەر مەن چۈشۈمدە كۆرۈشۈم كېرەك دەيدۇ. ياق، ئۇ چۈشىگە كۆرۈش شەرت ئەمەس، قېرىنداشلار. چۈشىڭىزگە ئوچۇق كىرىپ قالسا، فبها ونعم، بۇ ئاللانىڭ سىزگە قىلغان ياخشىلىقى، ياخشىلىق. لېكىن سىزنىڭ چۈشىڭىزدە كۆرۈشىڭىز شەرت ئەمەس. ئىستىخارىنى قىلىسىز، بىسمىللا دەپ بۇ ئىشقا قەدەم قويىسىز. ئەگەر بۇ ئىش ياخشى بولسا، سىزنى ئاللا مۇۋەپپەق قىلىدۇ. ياخشى بولمىسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئىشتىن، سىزدىن بۇ ئىشنى يىراق قىلىدۇ. پەقەت ئاللادىن تىلەپ قىلغان دۇئايىڭىز، قېرىنداشلار. بۇ بىرىنچى نۇقتا. ئىككىنچى نۇقتا، ئەمدى بىز داستىخان تاشلىماقچى بولغان قىز چوقۇم بىز بىلەن نىكاھى دۇرۇس بولىدىغان قىز بولۇشى كېرەك. يەنى مانداق تۆت تۈرلۈك قىزدىن قىز بولماسلىقى كېرەك. بىرىنچى تۈرلۈكى بىزنىڭكى مەڭگۈ مەھرەملىرىمىزدىن بولماسلىقىمىز كېرەك. يەنى مەھرەم بولماسلىقى كېرەك دېگەن گەپ، ئارىلىقىمىزدا نىكاھ راۋا بولمايدىغان قىزلاردىن بولۇشى كېرەك دېگىنىمىز. مەھرەم دېگەن ئارىلىقىمىزدا نىكاھ دۇرۇس بولمايدىغان، يەنى راۋا بولمايدىغان قىزلار. بىز چاي ئىچمەكچى بولغان قىز بۇنداق بولماسلىقى كېرەك. مەيلى تۇغقانداشلىق مۇناسىۋىتى بىلەن بولسۇن، مەيلى ئېمىكداش مۇناسىۋىتى بىلەن بولسۇن، يەنى بىز نىكاھ قىلىش دۇرۇس بولمايدىغان قىزلاردىن بولۇشى كېرەك. مەسىلەن، بىر ئادەم ئۆزىنىڭ ئانىسى، ئاچا-سىڭلىسى، ھاممىسى بىلەن توي قىلىش بولمايدۇ. بۇ مەڭگۈلۈك بىزگە مەھرەم. ئىككىنچىسى، ۋاقىتلىق مەھرەملەردىن بولماسلىقى كېرەك. يەنى ۋاقىتلىق دېگىنىمىز، مەسىلەن، ئىددىتى توشمىغان ئايال بىزگە ۋاقىتلىق مەھرەم، ئۇ دۇرۇس بولمايدۇ. ياكى ئىمان ئېيتمىغان كاپىر ئايال، كاپىر ئەرلەر ۋاقىتلىق بولمايدۇ. ئۇ ئىمان ئېيتسا بولىدىغان گەپ. مەسىلەن، ياكى مەن بىر قىزنى ئالدىم، ئۇ قىز نىكاھىمدا تۇرۇپ، ئۇ قىزنىڭ ئاچىسىنى ئالسام بولمايدۇ. چوقۇم ئۇنى ئېلىش ئۈچۈن ئا قىز بىلەن ئاجرىشىپ كېتىشىم كېرەك. دېمەك، بىزگە ۋاقىتلىق مەھرەملەردىن بولماسلىقى كېرەك. ئەمدى مۇشۇ يەردە ئەسكەرتىدىغان بىر گەپ بار، قېرىنداشلار. بەزى ئەرلەر ئېرى بار ئاياللارغا، ئەگەر ئېرىڭ بىلەن ئاجرىشىپ كەتسەڭ، مەن سەن بىلەن توي قىلدىم دەيدىغان مانداق ئەھۋاللار بار. جەمئىيىتىمىزدە يوق ئەمەس. بۇ شەرىئىتىمىزدە قاتتىق چەكلەنگەن ئىش. رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لَيْسَ مِنَّا مَنْ خَبَّبَ امْرَأَةً عَلَى زَوْجِهَا دەيدۇ. بىر ئايالنى ئېرىدىن بۇزۇپ ئالغان ئادەم بىزدىن ئەمەس، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۈممىتىدىن ئەمەس دېگەن گەپ، قېرىنداشلار. يەنى مۇسۇلمانلىق دائىرىسىدىن ئەمەس دېگەنلىك چىقىدۇ بۇنىڭدىن. بۇ قاتتىق گۇناھ ئىش. شۇنىڭغا ئوخشاش، بەزى ئاياللارمۇ، «مەن ساڭا تېگەي» دېگەن، لېكىن ئايالىڭنى قويۇۋەتسەڭ، ئاندىن كېيىن تېگىمەن دەيدۇ. بۇمۇ شەرىئەتتە قاتتىق چەكلەنگەن ئىش. رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىس شەرىپتە، بىر مۇسۇلمان ئايال ئۆزىنىڭ سىڭلىسىنىڭ ئاجرىشىپ كېتىشىنى تەلەپ قىلمىسۇن دەيدۇ. يەنى، بۇ يەردە سىڭلىسى دېگەن گەپ قانداش سىڭلىسى بولمىسىمۇ، ما دىندىكى سىڭلىسى دېگەن گەپ. يەنى، لا تسأل المرأة طلاق أختها دەيدۇ. يەنى يەنە بىر مۇسۇلمان قېرىندىشىدىن، سەن ئا قىزنى قويۇۋەتسەڭ، مەن تېگىمەن دېمىسۇن. ئۇنىڭغىمۇ ئاللا نېسىپ قىلغىنى بار دەيدۇ. بۇنىڭغا دىققەت قىلىشىمىز كېرەك. ئۈچىنچىسى، بىز ئالماقچى بولغان قىز باشقىلار تەرىپىدىن چاي ئىچۈرۈلگەن قىز بولماسلىقى كېرەك. بۇ ھەقتە رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىس شەرىپتە شۇنداق دەيدۇ: لا يخطب أحدكم على خطبة أخيه حتى يترك الخاطب أو يأذن له دەيدۇ. سىلەرنىڭ بىرىڭلار يەنە بىر ئادەم چاي ئىچۈرۈلگەن قىزغا چاي ئىچسەم بولدى، يەنى مەن ئالسام بولدى دەپ مۇنداق قىلمىسۇن دەيدۇ. چاي ئىچۈرۈپ بولغان قىزنى ئالىمەن دەپ ئۇنىڭ قېشىغا بارمىسۇن. يا ئاشۇ ئالدىدىن چاي ئىچۈرگەن يىگىت ئۇ قىزنى بولدى، ئالمايمەن دەپ تاشلىۋەتكەن بولسا، ياكى مەيلى سەن ئالساڭ مەن ئەمدى، مەن رۇخسەت قىلدىم دېگەن بولسا مەيلى، بولمىسا ئۇنىڭ ئالدىغا بېرىپ مەن توي قىلىمەن دەپ داستىخان كۆتۈرۈپ بارسىڭىز بولمايدۇ دېدى. تۆتىنچىسى، ئۇ قىز بولسۇن، مەيلى يىگىت بولسۇن، ھەج قىلىمىز ياكى ئۆمرە قىلىمىز دەپ ئېھرام باغلاپ بولغان بولسا، بۇنداق ھالەتتە چاي ئىچۈرۈلسە بولمايدۇ دەيدۇ. ئۇنىڭدىن ماش تۆت خىل ھالەت: مەڭگۈلۈك مەھرەم، ۋاقىتلىق مەھرەم ۋە باشقىلار چاي ئىچۈرۈلۈپ قويغان ياكى ھەجگە ئېھرام باغلىغان قىز-يىگىتلەر. مۇشۇنىڭدىن باشقا قىزغا بىز توي قىلىش ئۈچۈن كۆڭلىمىزنى ئىزھار قىلساق، داستىخان تاشلىساق، چاي ئىچسەك بولىدۇ، قېرىنداشلار. بولمىسا بولمايدۇ. ئۈچىنچى نۇقتا بولسا، سىلىگە بۈگۈن دېمەكچى بولغان ئۈچىنچى نۇقتا بولسا، قېرىنداشلار، بىز دېدۇق، بۇ چاي ئىچۈرۈش دېگەن گەپ، چاي ئىچۈرۈش دېگەن گەپ، توي قىلىشقا ۋەدىلىشىش دېگەن گەپ. توي قىلغانلىق ئەمەس. يەنى توي قىلىش رىغبىتىمىزنى ئىزھار قىلىش دېگەن گەپ. ئۇنداق بولغان ئىكەن، ئاتا-ئانىلار مۇشۇ قىزلىرىنى چاي ئىچۈرۈپ بولدىغۇ دەپ يىگىتلەر بىلەن بىر يەرگە يولغا سېلىپ قويماسلىق. يىگىتلىرىمىزمۇ ھامان توي قىلىمەنغۇ دەپ بۇ ئايالىغا ئۆزىنىڭ ئايالىدەك مۇئامىلە قىلماسلىق، قولىنى تۇتماسلىق، يامان غەرەز بىلەن يامان نىيەتنى قىلماسلىق. ھەم قىزلىرىمىزمۇ مەن تېگىدىغان ئېرىم بولغانكىن دەپ ئۆزىنى بۇ ئەرگە تاپشۇرماسلىق. چۈنكى بۇ يىگىت قىزدىن تېخى يات، قىز يىگىتتىن يات. ناۋادا بۇ يىگىت چاي ئىچۈرۈلۈپ بولغاندىن كېيىن، مەن توي قىلمايمەن دەپ يېنىۋالسا بولۇۋېرىدۇ، قېرىنداشلار. شەرىئەتتە بۇ يىگىتكە تۆلەم كەلمەيدۇ، ھېچقانداق بىر قانۇنىي مەسئۇلىيەت كەلمەيدۇ. مەلۇم سەۋەبلەر تۈپەيلىدىن يېنىۋالسا يېنىۋېلىۋېرىدۇ. تېلېفون قىلىۋاتقان يىگىت تېلېفوننى قىلماي، ئۆيگە كېلىپ ئاز-پاز كېتىپ قالغان يىگىت ئۆيگىمۇ كەلمەي يوقاپ كەتسە، سىز ھېچنېمە دېيەلمەيسىز. شۇنىڭ ئۈچۈن قىزلىرىمىز ئالاھىدە دىققەت قىلىش كېرەك. يەنى سىزنىڭ بۇ ھالال نىكاھىڭىز بولۇشتىن ئىلگىرى سىز ئۆزىڭىزنىڭ قولىنىڭ ئۇچىنى يىگىتكە تۇتقازماسلىقىڭىز كېرەك. ئەمدى بىر يىگىت توي قىلسا، شۇ قىزدىن، شۇ قىزنىڭ نەرى ھالال، قايسى جەھەتتىن ھالال بولىدۇ دېسە، يىگىتلىرىمىز پەقەت شۇ قىزنىڭ چىرايىنى، يۈزىنى ۋە قولىنى كۆرۈش ھالال. ئۇندىن باشقا ھېچقانداق يېرى ھالال ئەمەس، قېرىنداشلار. مۇغىرە رازىياللاھۇ ئەنھۇ رەسۇلۇللانىڭ قېشىغا ئۆزىنىڭ ئۆيلەنمەكچى بولغانلىقىنى، بىر قىزغا چاي ئىچۈرگەنلىكىنى دەپتى. سەن ئۇ قىزنى كۆردۈڭمۇ؟ دەپتى. ياق، مەن كۆرمىدىم، دەپتى. فاذهب، دېدى. سەن بېرىپ ئۇ قىزنى كۆر. ئۇ قىزنى سەن كۆرسەڭ، ئىككىڭلارنىڭ نىكاھىنىڭ مەڭگۈلۈك بولۇشىغا پايدىسى بار، دېدى. شۇنىڭ ئۈچۈن ئۆلىمالىرىمىز، ئەگەر بىر يىگىت توي قىلماقچى بولسا، شۇ قىزنىڭ قولىنى ۋە چىرايىنى كۆرۈپ بېقىش سۈننەت دېيىلگەن. مەسىلەن، چىرايىدىن ئۇ قىزنىڭ جامالىنى ئۇقالايمىز، قولىنىڭدىن ئۇ قىزنىڭ ئاقمۇ، قارىمۇ، رەڭگىنى ئۇقالايمىز، شۇ بولدى دەيدۇ. ئۇندىن باشقا ھېچقانداق يەر ھالال بولمايدۇ دېگەن گەپ. شۇنىڭ ئۈچۈن، مەسىلەن، بەزى قىزلىرىمىزنىڭكى يۈزى يېپىق بولسىمۇ، چاي ئىچۈرۈلگەن چاغدا يىگىت بۇ قىزنىڭ چىرايىنى كۆرۈپ باقسا بولىدۇ. ئۇندىن باشقا ھاياتتا زۆرۈر بولغان بەزى گەپلەرنى دېيىشسە بولىدۇ. مەسىلەن، ئۇ قىزنىڭ مەدەنىي ساپاسىنى، دۇنيا قارىشىنى بىلىپ بېقىش ئۈچۈن پاراڭلاشسا بولىدۇ. چۈنكى ھەر بىر ئىنساندا بىر كۆزەينەك بار. بۇ ئىنسان شۇ كۆزەينەك ئارقىلىق دۇنيانى كۆرىدۇ. ھەممىمىز شۇنداق. مەسىلەن، بەزى ئادەملەر ناھايىتى گۇمانخور كېلىدۇ. بەزى ئادەملەر ناھايىتى كىچىككىنە مەسىلىگە ئىنچىكە كېلىدۇ. بەزى ئادەمنىڭ مىجەزى ھەر خىل ئۆزگىرىشچان كېلىدۇ. باشقىلارغا شۇ نۇقتىدىن قارايدۇ. شۇنىڭ ئۈچۈن قىز-يىگىت مۇشۇ مەسىلىلەر ھەققىدە پاراڭلاشسا بولىدۇ. يەنى خالىي قالماي، مەسىلەن، ئاممىۋى سورۇنلاردا ياكى باشقىلار كۆرۈپ تۇرغان، ئىشقىلىپ گۇناھ-مەسىيەت ئۆتكۈزۈش مۇمكىن بولمايدىغان شارائىتتا ياكى ئاشۇ قىزنىڭ ئاچا-سىڭىلى ئولتۇرۇپ تۇرغان ياكى ئۇلار يىراقتا مۇنداق قاراپ تۇرسىمۇ، ئىشقىلىپ مۇشۇنداق دۇنيادا مۇھىم بولغان، تۇرمۇشتا بولغان مەسىلىلەر ھەققىدە پاراڭلىشىش دۇرۇس. ۋە شۇنداق يۈزىنىڭ چىرايىنى كۆرۈش دۇرۇس. ئۇنىڭدىن باشقا ئىش شەرىئىتىمىزدە دۇرۇس ئەمەس، قېرىنداشلار. ئەمدى يەنە بىر نۇقتا بولسا، بىز ئالدىنقى تېمىمىزدا دېدۇق، مۇشۇ چاي ئىچۈرۈلۈپ بولغاندىن كېيىن يېنىشىپ كەتسە قانداق بولىدۇ دېدۇق. يېنىشىپ كەتسە ھېچنېمە بولمايدۇ، قېرىنداشلار. چاي ئىچۈرۈلدى، مەلۇم سەۋەبلەر تۈپەيلىدىن قىز-يىگىت يېنىۋالسا بولىدۇ. ئەمما بىكاردىن بىكارلا چاي ئىچۈرۈلۈپ، كەينىدىن ۋە ئالمايمەن دەپ، مۇنداق بىكاردىن بىكار يېنىۋالسا، بۇ ۋەدىگە خىلاپ قىلغانلىق بولۇپ، چوقۇم بۇ كىشىلەرنىڭ ھېسسىياتى بىلەن، خەقلەرنىڭ قىزى بىلەن، خەقلەرنىڭ ئابرۇيى بىلەن، يەنى باشقىلارنىڭ ئابرۇيى بىلەن ئويناشقانلىق بولىدۇ. بۇنداق قىلسا چوقۇم ئاللا ئۇنىڭ جازاسىنى بېرىدۇ. ئەمما مەلۇم ئېتىبارغا ئېلىنىدىغان سەۋەبلەر تۈپەيلىدىن چاي ئىچىشكەندىن كېيىن يېنىۋالسا بولىدۇ. بۇ شەرىئەتتە بۇنىڭغا ھېچقانداق بىر تۆلەم ياكى بەدەل تۆلەش كەلمەيدۇ. لېكىن چوقۇم سەۋەب بولۇشى كېرەك. بىكاردىن بىكارلا چاي ئىچۈرۈپ بولۇپ، ئانىڭدىن كېيىن مەن دەپ يېنىۋالساق، قىزغا نىسبەتەن ياخشى بولمايدۇ، قىزلارنىڭ ئائىلىسىگە نىسبەتەن، ئۇلارنىڭ ئابرۇيىغا نىسبەتەن ياخشى بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن مەلۇم ئېتىبارلىق سەۋەب بىلەن يانساق بولىدۇ. ئەمدى بۇ يەردە بىزنىڭ دەپ قويىدىغان يەنە بىر گېپىمىز، ئەمدى داستىخان تاشلىغاندىن كېيىن ئەر تەرەپ قىز تەرەپكە ئاز-تولا ھەدىيە، سوۋغاتلارنى ئەكېلىدۇ. قىز تەرەپمۇ يىگىتلەرگە ئاز-تولا ھەدىيە بېرىشى مۇمكىن. ئەمدى مۇشۇنداق ۋاقىتتا مۇشۇ سوۋغاتلار قانداق بولىدۇ دېگەن ۋاقىتتا، ئۆلىمالىرىمىز مۇنداق ئىككى خىل قاراشنى ئوتتۇرىغا قويغان. مەسىلەن، ئەگەر بۇ چاينىڭ بۇزۇلۇپ كېتىشىگە ئوغۇل تەرەپ سەۋەب بولسا، قىز تەرەپ سوۋغا سالامنى ياندۇرۇپ بەرمىسىمۇ بولىدۇ دېگەن. ئەگەر قىز تەرەپ بۇ چاينىڭ بۇزۇلۇشىغا سەۋەب بولسا، چوقۇم سوۋغاتلارنى ياندۇرۇپ بېرىش كېرەك دېگەن. بۇ بىر خىل كۆز قاراش. ئىككىنچى خىل كۆز قاراش، ئەگەر ئەكەلگەن سوۋغات ئىشلىتىلىدىغان، مەسىلەن، كىيىم-كېچەك، يەيدىغان نەرسىلەر بولسا، ئۇ كىيىمنى بىرەر قېتىم كىيسە، تاماقنى يېسە تۈگەيدۇ. ئۇنداق نەرسىلەرنى، يەنى ئىشلىتىلىدىغان نەرسە بولسا قايتۇرۇپ بەرمىسىمۇ بولىدۇ. ئەمما ئىشلىتىۋەتسىمۇ بۇزۇلمايدىغان نەرسىلەر، مەسىلەن، ئالتۇنغا ئوخشاش، مۇنداق بۇزۇلمايدىغان، شۇ پېتىم قايتۇرۇپ بەرسە، يەنە ھېچقانداق زىيانغا ئۇچرىمايدىغان نەرسىلەر بولسا، بۇنى چوقۇم قايتۇرۇش بېرىش كېرەك دەيدۇ. مانا بۇ مەسىلىنىمۇ ھەم بىلىۋېلىشىمىز كېرەك. ئاخىرقى نۇقتا بولسا، قېرىنداشلار، مۇشۇ چاي قىلىمىز، يەنى چاي ئىچۈرۈش ئۈچۈن داستىخان كۆتۈرۈپ بارىمىز. بۇنى بەك ھەشەمەتلىك قىلماي، ئۆزئارا مەلۇم تار دائىرىدە، يەنى كىشىلەرگە بەك بىلدۈرمەسلىك كېرەك. نېمە ئۈچۈن دېگەن ۋاقتىدا، چاي ئىچۈرۈپ بولغاندىن كېيىن، بەلكى ئىككى تەرەپنىڭ بىرەرسىنىڭ بۇ توينى قىلماسلىقى مۇمكىن. ئەنە بۇ توي بۇزۇلۇپ كېتىپ قالسا، قىزنىڭ شان-شەرىپىگە، قىزنىڭ ئىناۋىتىگە ۋە شۇ قىزنىڭ ئائىلىسىنىڭ ئىناۋىتىگە تازا ياخشى ئەمەس. ئەنە بەزى كىتابلاردىن بار، بۇ ھەدىس، بىر ھەدىس كەلتۈرۈلىدۇ. سىلەر چاينى مەخپىي قىلىڭلار، توينى ئاشكارا قىلىڭلار دېگەن بىر ھەدىس كەلتۈرۈلىدۇ. ئەمدى بۇ يەردە بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ گەپنى دېيىشى مۇشۇ قىز تەرەپنىڭكى ئائىلىنىڭ ئابرۇيىنى ساقلاپ قېلىش. ۋە شۇلار، چۈنكى بىر چاي ئىچۈرۈلۈپ، ھەممە ئادەم بىلىپ، ئانىڭدىن كېيىن توي قىلمىسا باشقىلار، ۋاي نېمە بوپتىكەن، ئاۋۇ بوپتىكەن، باۋۇ بوپتىكەن دېگەندەك ئۇششاق گەپلەردىن خالىي بولغىلى بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ما چاينى مەخپىيراق قىلىش، ما توينى ناھايىتى داغدۇغىلىق، داپا-دۇمباقنى چېلىپ ئاشكارا قىلىش دىنىمىزدا سۈننەت. يەنە بىر مەسىلە بولسا، مۇشۇ چاي ئىچۈرۈلگەن چاغدا ئالاھىدە بىر مۇناسىۋەتلەرنى قىلىپ، زاللارنى بولاپ، بىر جىق ئادەمنى چاقىرىپ، خۇددى تويدەك قىلىش، ما دىنىمىزدا يوق ئىشلارنىڭ بىرى، قېرىنداشلار. ناھايىتى ئاددىي، يەڭگىل، بىر نەچچە خاس ئادەملەر بىلەن قىلىش دىنىمىزنىڭ روھىغا ناھايىتى ئۇيغۇن ھەم مۇشۇنداق قىلىش سۈننەت. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئاڭلىغانلىرىمىزدىن پايدىلانغاننى نېسىپ قىلسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.